अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। नाज़रीन सामाईन, आज की इस वीडियो में नौवा पारा पढ़ रहे थे, सूरतुल आराफ चल रहा था हमारा। तो इंशाअल्लाह आज की इस वीडियो में आयत नंबर 109 से पढ़ेंगे। नौवे पारा के रुकू नंबर 3 तक मुकम्मल हो चुका था। यहाँ से आज की इस वीडियो में पढ़ेंगे आयत नंबर 109 से सूरतुल आराफ की। देखिए, इससे पहले कि मैं आपसे एक छोटी सी गुजारिश करता हूँ, अगर आप हमारे चैनल में नए हैं तो हमारे चैनल को सब्सक्राइब करें, साथ ही साथ बेल आइकन को भी दबा दें ताकि आने वाले वीडियो की नोटिफिकेशन आप तक पहुँच जाए और कोई भी सबक आप लोगों से ना छूटे। तो देखिए नाज़रीन, मैं सबक शुरू करता हूँ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ालल मलअु मिन क़ौमि फ़िरऔन इन्ना हाज़ा लसाहिरुन अलीम। क़ालल मलअु मिन क़ौमि फ़िरऔन इन्ना हाज़ा लसाहिरुन अलीम। युरीदु अन युख़रिजकुम मिन अर्दिकुम युरीदु अन युख़रिजकुम मिन अर्दिकुम फ़माज़ा तअमुरून। क़ालू अर्जिह व अख़ाहु व अरसिल फ़िल मदाइनि हाशिरीन। क़ालू अर्जिह व अख़ाहु व अरसिल फ़िल मदाइनि हाशिरीन। क़ालू अर्जिह व अख़ाहु व अरसिल फ़िल मदाइनि हाशिरीन। क़ालल मलअु मिन क़ौमि फ़िरऔन इन्न हाज़ा लसाहिरुन अलीम। युरीदु अन युख़रिजकुम मिन अर्दिकुम फ़माज़ा तअमुरून। क़ालू अर्जिह व अख़ाहु व अरसिल फ़िल मदाइनि हाशिरीन। यअतूक बिकुल्लि साहिरिन अलीम। यअतूक बिकुल्लि साहिरिन अलीम। वजाअ अस्सहरतु फ़िरऔन क़ालू इन्न लना लअजरन इन कुन्ना नहनुल गालिबीन। वजाअ अस्सहरतु फ़िरऔन क़ालू इन्न लना लअजरन इन कुन्ना नहनुल गालिबीन। वजाअ अस्सहरतु फ़िरऔन क़ालू इन्न लना लअजरन इन कुन्ना नहनुल गालिबीन। क़ाल नअम व इन्नकुम लमिनल मुक़र्रबीन। क़ाल नअम व इन्नकुम लमिनल मुक़र्रबीन। क़ालू या मूसा इम्मा अन तुल्क़िया व इम्मा अन नकूना नहनुल मुल्क़ीन। क़ालू या मूसा इम्मा अन तुल्क़िया व इम्मा
وإما أن نكون نحن الملقين قال ألقوا فلما ألقوا سحروا أعين الناس واسترهبوهم وجاءوا بسحر عظيم وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فوقع الحق وبطل ما كانوا يعملون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون قال فرعون آمنتم به قبل أن آذن لكم إن هذا لمكر مكرتموه في المدينة لتخرجوا منها أهلها فسوف تعلمون قال فرعون آمنتم به قبل أن آذن لكم إن هذا لمكر مكرتموه في المدينة لتخرجوا منها أهلها فسوف تعلمون قال فرعون آمنتم به قبل آذن لكم إن هذا لمكر مكرتموه في المدينة لتخرجوا منها أهلها فسوف تعلمون لأقطعن أيديكم وأرجلكم من خلاف ثم لأصلبنكم أجمعين لأقطعن أيديكم وأرجلكم من خلاف ثم لأصلبنكم أجمعين
لأقطعن أيديكم وأرجلكم من خلاف ثم لأصلبنكم أجمعين قالوا إنا إلى ربنا منقلبون قالوا إنا إلى ربنا منقلبون قالوا إنا إلى ربنا منقلبون وما تنقم منا إلا أن آمنا بآيات ربنا لما جاءتنا ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين وما تنقم منا إلا أن آمنا بآيات ربنا لما جاءتنا ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين وما تنقم منا إلا أن آمنا بآيات ربنا لما جاءتنا ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين صدق اللہ العظیم۔ ناظرین، آج کے اس ویڈیو میں یہاں تک پڑھیں آیت نمبر 126 تک سورۃ الاعراف کی، اور 9ویں پارہ میں ہمارا 4 رکوع مکمل ہو گیا۔ انشاءاللہ آنے والے ویڈیو میں یہاں سے پڑھوں گا آیت نمبر 127 سے۔ تب تک کے لیے مجھے دعا میں یاد رکھیں۔ اگر آپ ہمارے چینل میں نئے ہیں تو ہمارے چینل کو سبسکرائب کریں، اور ناظرین آپ لوگوں سے میں گزارش کرتا ہوں کہ آپ لوگ ہمارے جو پروجیکٹ ہے، ہمارا جو منصوبہ ہے، پلان ہے مدرسہ بنانے کا، اس میں آپ دل کھول کر کے تعاون کریں، بڑھ چڑھ کر کے حصہ لیں۔ کم سے کم آپ 100 روپیہ ضرور ہمارے اس کار خیر میں حصہ لیں اور ثواب عظیم کے حقدار بنیں۔ انشاءاللہ اللہ تعالیٰ آپ کے دیے ہوئے رقم کو ضرور قبول فرمائے گا اور آپ کے لیے صدقہ جاریہ ہوگا۔ کم سے کم آپ 100 روپیہ، ہمارے جتنے بھی سبسکرائبرس ہیں، 4 لاکھ سبسکرائبرس ہیں، آپ تمام سبسکرائبر سے میں گزارش کرتا ہوں کہ آپ لوگ 100 روپیہ ضرور آپ ہمارے اس QR کوڈ کو اسکین کر کے یا UPI نمبر پر ضرور بھیجیں۔ اللہ تعالیٰ آپ کے دیے ہوئے رقم کو قبول فرمائے، دونوں جہان میں بھی حساب اس کا صلہ عطا فرمائے، اجر عظیم عطا فرمائے، ثواب دارین سے مالا مال فرمائے، آپ کے کاروبار میں ترقی عطا فرمائے، آپ کے گھر میں خیر و برکت کا نزول عطا فرمائے، رزق میں برکتیں عطا فرمائے، آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔